السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت وغیرہ ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے ولا کرینے ہیں مزیدار ویڈیو۔ جیویں کہ تساں میری پچھلے ویڈیو چ ݙٹھا ہوسی کہ میں تقریباً ترے توں چار موبائلاں دی انباکسنگ کیتی ہے۔ ہک میݙا ویوو ہئی، اوپو ہئی کوئی، تے انفینکس دا کوئی ماڈل ہن۔ تاں اڄ ہک دفعہ وت اساں موبائل نوٹ 11 انفینکس the model ہے، تاں اوندی انباکسنگ کریندے پئے ہیں۔ دوست آیا کھڑے بھائی، تاں موبائل نوٹ 11 ہے، اوندی انباکسنگ کریندے ہیں، اوندے کیا کیا فیچر ہن، کیا اوندی لک ہے، سارا تہاݙے نال اساں شیئر کریسوں۔ تاں حال جنہاں تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ویڈیو کرینے ہیں شروع۔ تاں اے او موبائل ہے، چیک کر سڳدے ہیں، ایندی ہݨ انباکسنگ کرینے ہیں اور تہاݙے نال شیئر کرینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ کل موبائلاں دے ڈبے ایہو جہے آ ڳئن، سمجھ نہیں آندی کہ بندہ کنوں کھولے تے کنوں ایہو کرے۔ عجیب عجیب، ترے ترے، چار چار، ایہ آ ویندن۔ پیشے ہوندن یار۔ کلر تے بلیک ہے پیا۔ ماشاءاللہ، کلر تاں ایندا ہے بلیک۔ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ماشاءاللہ، کافی پیاری لک ہے، بلیک کلر ہے۔ اے ݙیکھو، اساں ݙیوݨا بھائی کوں ہئی، تے پہلے میں آپ نپ کے تے ݙکھاوݨ لڳ ڳیا تہاکوں۔ اے ݙکھائے بھائی جان، اے ساݙا دوست ملک عظمت چلائی ودا، ایندے نال the set تے ساکوں پسند آیا تے اساں آکھیا ساکوں ایندے نال دا ہݨ ݙیو۔ اے تساں ݙٹھا ہوسی کہ اے نوٹ 11 اے وی میرے کول ہے، ایں دے اتے ویڈیو تہاݙی بݨدی رہی ہے، پچھلے ساریاں جتنے وی تساں ویڈیو ݙیہدے وے تاں ایں موبائل تے وی ویڈیو بݨدی ہے۔ تاں بھائی the channel ہے یوٹیوب، ایں آکھے میکوں یار اپݨا موبائل تے جیڑھا تیرے کول ہے میکوں وی اوندے نال دا گھنا ݙے۔ میں آکھیا چلو کوئی مسئلہ نہیں، اوندے نال دا گھن گھن، کیونکہ میں چلیندا پیاں تقریباً میکوں تھی ڳئن 4 توں 5 مہینے تھی ڳئن سیٹ چلیندا پیاں، کافی اچھا سیٹ چلدا پیا ہے اور رزلٹ ایندا کافی اچھا ہے۔ اس وجہ نال میں بھائی کوں مشورہ ݙتے، میں کہ اے گھن گھن ایندا، اور جیڑھا خاص مزے دی ڳالھ ہے ایندا ڈسپلے تساں ݙیہدے پئے وے، کافی اچھا ڈسپلے ہے۔ کیونکہ ایندے چ ویوو دے ماڈل پئن اور وی انفینکس دے ماڈل پئن، انہاں the display اچھا نہیں ہوندا۔ اے ہݨ جیویں کہ ویوو دا اے موبائل پیا تیا، اے تہاکوں ݙکھاواں، اے موبائل ݙیکھ گھنو ویوو دا۔ اے ہݨ نیو دی قیمت تقریباً 33,000 ہے۔ تاں ہݨ تہاݙے سامݨے کہ کیندا ڈسپلے اچھا آندا پیا ہے، انفینکس دا یا ویوو دا؟ تساں کمنٹ ضرور جواب ݙیسو ایں چیز دا۔ بھائی واہ شروع تھی ڳئے، نہ تہاکوں ݙکھایا سی بھئی ایکٹیو کرݨے یا آن کرݨے موبائل کوں، نہیں کرݨا، او شروع تھی ڳئے، او ایکٹیو ہی کر چھوڑے موبائل کوں، شروع تھی ڳئے آپ۔ اے لک چیک کر گھنو، 4 128 جی بی اے پیا۔ ایندی تہاکوں ریم، ایندا کیمرہ ہے، کیمرہ ایندا 50 میگا پکسل ہے بیک۔ اے ݙیہدے پئے بیک 50 میگا پکسل ہے، نال کر کے ݙکھاؤں۔ نظر آندا پیا سی، 50 میگا پکسل ایندا کیمرہ بیک ہے، فرنٹ 16 میگا پکسل ہے۔ کافی اچھا موبائل ہے۔ اے تہاکوں نظر آندا پیا سی ایندا رزلٹ وغیرہ، کمال سیٹ ہے۔ اے فرنٹ ہے۔ تساں کیا آکھݨا چاہندے ہو ایندے بارے؟ ماشاءاللہ، پسند ہے؟ پیارا سیٹ ہے، پسند ہے پیا، کافی اچھا لک ہے پیا، ڈسپلے بھی کافی پیارا ہے پیا نا۔ اس توں بعد ایندے اندر اے پاؤچ ہے یار، کور تاں میکوں ݙے جا۔ اے ایندا کور ہے، بلیک کلر ہے، کور ہی بلیک ہے۔ اے بیک کور ساکوں ایکسٹرا ملے نال۔ تاں اس توں بعد ایندا اے فاسٹ چارجر ہے، تقریباً 1 گھنٹے دے اندر بیٹری فل تھی ویندی ہے۔ اس توں بعد ایندے وچ ڈیٹا کیبل ہے ٹائپ سی والی۔ اس توں بعد ایندے اندر پن ہے، سم جیک ہے۔ چارجر تاں ماشاءاللہ فاسٹ چارجر ہے۔ میں تقریباً گھنٹے دے اندر اندر بیٹری فل تھی، گھنٹے توں پہلے تھی ویندی ہے، کیونکہ میں یوز کریندا پیا نا، میکوں ایں چیز دا علم ہے پیا۔ اچھا فرینڈز، نیکسٹ ویڈیو تہاݙے نال شیئر کریسوں کہ سیٹ ساݙے کول کیویں چلدا پئے۔ انشاءاللہ اڳلی ویڈیو اچ ایندا تہاکوں ریویو ݙیسوں کہ کیمرہ ایندا ݙیکھ گھنو، کیمرے دا رزلٹ بہت پیارا ہے ایندا۔ باقی یوز کریسوں تے تہاکوں ریکمینڈ کریسوں اے سیٹ گھنو، اے کافی پیارا سیٹ ہے پیا۔ سارے کولوں تریجھا سیٹ ہے پیا جیڑھا اساں یوز کریندے پئے۔ ایندی بیٹری ٹائمنگ وی اچھی ہے پئی تے ایندا لک وی پیارا ہے پیا۔ انفینکس اچ اے ماڈل ہے پیا جیندے وچ انہاں AMOLED display ݙتا ہے پیا۔ ٹھیک ہے، پرائس وی نارمل ہے پئی، 27,000 روپے دا اساں پرچیز کیتا ہے۔ تے ماشاءاللہ کافی اچھا سیٹ ہے۔ باقی ایں قیمت وچ ویوو دے، اوپو دے سیٹ اساں پرچیز کروں تاں ساکوں 4 64 جی بی دے وچ ملدن۔ او ملدے، لیکن انہاں دا نہ کوئی ڈسپلے اچھا ہوندے، نہ کوئی بیک اپ اچھا ہوندے، نہ کوئی بیٹری the back up اچھا ہوندے۔ اس توں بعد جیڑھی مین ڳالھ ہے، اوندا نہ کوئی رزلٹ کیمرے دا اچھا ہوندے، ایندا کیمرے دا رزلٹ ہی اچھا ہے۔ ݙوجھی ڳالھ ہے، 4 128 ہے، ایکسٹرا 2 جی بی ہے، یعنی کہ 6 جی بی بݨ ویندی ہے۔ تے کمال سیٹ ہے، یقین کرو کہ میں ایکوں 4 مہینے توں چلیندا پیاں، کافی بہتر اور اچھا چلدا پیا ہے۔ تاں انشاءاللہ بھائی اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو، بیل آئیکن کوں دبایا کرو اور دوستاں نال ضرور شیئر کیتا کرو۔ تاں انشاءاللہ اڳلیاں جیڑھیاں ویڈیو ہوسن، کوشش ہے ساݙی کہ اساں ہک ٹیم بݨیندے پئے ہیں یوٹیوب دے اتے۔ میں آکھیا چلو تہاکوں ݙسی ونڄاں۔ یوٹیوب تے اساں ہک ٹیم بݨیندے پئے ہیں، جیڑھا میرا چینل ہے، جیندے تے ویڈیو اپلوڈ تھیندن ملک عظمت دے نام تے۔ تاں انشاءاللہ اوندے اتے اڄ توں بعد کوشش کریسوں کہ شاید اساں اوندے اتے پرینک بݨاؤں یا اس دے اتے ویڈیو، یعنی کہ مزید اچھا ویڈیو آسن۔ اساں ہݨ کافی ٹیم ساݙی پوری تھی ڳئی، اڳے تاں میں ہکلا تقریباً، وچوں ݙو دوست آئے ہن، او چھوڑ ڳئے ہن۔ وت اس توں بعد کوئی میرے نال خاص بندہ نہیں جڑا، میں اکلا محنت تاں کریندا رہیا، محنت اڄ ݙینہہ تے وی کریندا پیا۔ انشاءاللہ محنت دا صلہ اللہ تعالیٰ ݙیوݨے، اور تساں بھائیاں تھوڑی جی سپورٹ کرنی ہے، تساں جیویں سپورٹ کریسو تاں انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں محنت دا صلہ ضرور ݙیسی۔ تے تساں بھائی سارے ضرور نویں یوزر، پراݨے یوزر جتنے وی وے، ضرور ساکوں سپورٹ کیتی کرو۔ انشاءاللہ اساں تہاکوں مزید اچھے اچھے ویڈیو گھن کے آسوں، ہسائی کھلائی رہسوں۔ کمنٹس وچ تساں ضرور جواب ݙیسو کہ اساکوں کس ٹائپ دی ویڈیو تہاکوں پسند ہے، اس ٹائپ دی پرینک ٹائپ، ولاگ ٹائپ، کیڑھی شے تساں زیادہ پسند کریندے ہو، اساں اوں ٹائپ دی ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ جیڑھی چیز تہاکوں زیادہ کمنٹس ہوسن، اساں اوندے تے ویڈیو بݨیسوں۔ اساں اوندے تے ویڈیو بݨیسوں۔ تاں اڄ دی ویڈیو تساں اینڈ تائیں ساریاں ݙیکھݨی ہے، ضرور اینڈ تائیں ݙیکھݨی ہے ویڈیو۔ اگر اینڈ تائیں ݙیکھسو تاں تہاکوں پتہ لڳݨا ہے، اگر اینڈ تائیں نہ ݙیکھسو تاں تہاکوں پتہ ہی نہیں لڳݨا۔ تاں ضرور ویڈیو اینڈ تک ݙٹھی کرو اور کمنٹ وچ ضرور جواب ݙتا کرو کہ بھائی، ویڈیو اساں کیڑھے لحاظ اور کیڑھے ایں تے بݨاؤں اساں کہ تاکہ تہاکوں وی پسند آوے تے اساݙے واسطے وی سوکھ ہووے۔ تاں انشاءاللہ بس ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔